اے قینچی بھی دے۔ او 10 روپے دی دے۔ اوپر۔ اس سانگ کی میں اج نی تازہ ترین اپڈیٹ دے رہا۔ اج مارننگ ٹائم، سکول ٹائم وچ جناب یہ واقعہ پیش آیا ہوا ہے۔ اور جیسے اجوا گارڈن تو تھوڑے جے اگے اچھو اور اوور سپیڈنگ جیڑی ہے نا، اتھے نے جیڑے گواہان نا، او دسن لگے کہ اوور سپیڈنگ ہے اور پولیس نا بھی یہ موقف ہے کہ اوور سپیڈنگ ہوئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو اور ایک افسوسناک خبر سی۔ میں سمے تکی ہے تے میں جائی رہیا ساں ولاگ بنانے واسطے، تے سوچیا کہ جناب ولاگ سٹارٹ کری لواں، تے پھر تساں لے کے جلنے آں، ساری صورتحال دسنے آں، جس طرح کہ ٹائٹل اور تھمب نیل وی تساں تکیا ہوسی۔ اج کیونکہ کنکریٹ ہونی سی میرپور سائیڈ پر نویں سیگمنٹ نی، تے صبح 6 بجے کنکریٹ سٹارٹ ہوئی اور تقریباً 7 بجے نال جیڑا نا او ولاگ میں سٹارٹ کیتا اور اس بعد جناب کنکریٹ جیڑی ہے نا الحمدللہ ہن فائنل ہوئی چکی ہے۔ اور کیونکہ ادھر میں بزی رہیا تے میں نہ تکی سکیا واٹس ایپ، تے ہن میں تکیا جناب کہ ایک حادثہ پیش آیا۔ مسٹ یونیورسٹی نے جناب کوئی طالبات سن اور بچے بچیاں جڑا او آئی رہے سن جناب بمبر بڑنگ تو، اور اجوا گارڈن ہے نا، جیسے کوٹلی روڈ پر، اتھے گڈی جڑی ہے نا اوور سپیڈنگ نے باعث الٹی گئی اور کافی زیادہ بچے بچیاں جڑے سن او زخمی بھی ہوئے، انہاں کی جناب میرپور لئی گئے اور گڈی جڑی ہے نا او اجے اتھی پئی ہوئی ہے، روڈ وغیرہ جڑی ہے او بند ہے۔ تے ہن میں جائی رہیا تساں کی لے کے اتھے اور تساں کی دسنے آں جناب کہ کس طرح حادثہ پیش آیا تے اس لے اتھے نی کیا صورتحال ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اچھو ہن جلنے آں تساں کی لے کے جس جگہ پر یہ حادثہ پیش آیا اور ساری ڈیٹیل تساں نال شیئر کرنے آں۔ نیو سٹی چوکا چ پہنچیا واں۔ اے گیٹ ہے جناب سامنے نیو سٹی نا۔ اور جلنے آں، ویسے گروپ چ پوسٹ آئی سی، اس نے چ میں تکیا سی کہ اجوا گارڈن بانے سن۔ ہن تکنے آں کہ کیڑی جگہ ہویا ہے حادثہ۔ جس طرح کہ تساں، بلکہ تساں اجے او ولاگ ماڑا تکسو، کیونکہ صبح میں 7 بجے گیا واں۔ کنکریٹ جیڑی ہے نا، او صبح 6 بجے سٹارٹ ہوئی گئی سی رٹھوا ہریام برج۔ اور نواں سیگمنٹ جیڑا نا، او مکمل ہوئی چکیا اور اس لے جناب کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی چکی ہے الحمدللہ۔ اور تساں ماڑے نارمل ٹائم پر تکسو ولاگ۔ اور جیسے میں گھر پہنچیا تے چینج وغیرہ کیتا تے نال ہی جناب تکیا، گروپ کھولیا، تکیا تے جناب اے تے صبح نا ایکسیڈنٹ ہویا۔ اور بڑا ڈبہ سی، جیڑا نہیں ہونا 72 سیٹر ہونے نے، او والا ڈبہ جیڑا نا، او الٹیا ہوا ہے۔ اے بالکل جناب پہنچی آیا اس جگہ پر۔ اے منگائی ہے نے مشین، لگنا کہ اس کی ہن سدھا کرن لگے۔ اے تکو گڈی، بلکہ میں اتھی کھلانا وا، کیونکہ اگے پھر رش ہوئی جاسی۔ اسیں دسنے آں کیڑی جگہ ایکسیڈنٹ ہویا ہوا ہے۔ اے جناب، میں اس جگہ پر پہنچی آیا واں۔ اوور سپیڈنگ نی وجہ تو دسنے ہیں کہ ڈبہ جیڑا نا فٹ پاتھ نال لگا اور پھر الٹی گیا ہوا ہے۔ کافی زیادہ رش ہے اتھے، تکن لگے ہوسو۔ ڈبہ اجے اسے طرح پیا ہوا ہے۔ اے تکنے پے تساں فرنٹ۔ اے سامان وغیرہ باہر پیا ہویا ہے۔ اے تکو جناب۔ اللہ اکبر۔ اے پوری سائیڈ جیڑی ہے نا روڈ بند ہے۔ اے تکنے پے کتنا بڑا ڈبہ۔ ادھروں جیڑا نا صفائی وغیرہ کری گئے۔ اے تکنے پے۔ اللہ اکبر۔ فٹ پاتھ نے نال لگا ہوا ہے۔ اے تکو۔ اے تکو۔ اتھوں نہیں کہنا ٹائر اس نے، اے فٹ پاتھ نال لگے نے۔ اے تکنے پے او۔ اتھوں فٹ پاتھ نال لگی کے پھر اتھا جائی کے الٹی گیا ہوا ہے۔ سکول ٹائم سی اور بچیاں نال جیڑا نا اے فل سی، اور کچھ بچے جیڑے نے او زخمی ہوئے نے، انہاں کی سرکاری ہسپتال لے گئے نے اور موقع پر 1122 وی اور تھانہ جیڑا نیو سٹی ہے، اس نا عملہ وی آئی گیا سی۔ اے سامنے تساں تکن لگے ہو تھانہ نیو سٹی نا عملہ اور تھانہ پولیس تھتھال وی جناب اتھا آئی گئی سی۔ انہاں جیڑا نا جتنے وی بچے زخمی سن، انہاں کی ایمبولینساں نے ذریعے ڈی ایچ کیو ہاسپٹل وچ پہنچایا۔ اتھوں جیڑی ہے نا رکاوٹ کری کے نا اے روڈ جیڑی ہے نا بند کیتی ہوئی ہے۔ اے تکنے پے او۔ اور زیادہ جیڑی ٹریفک ہے نا، او تکو ہن ٹریفک جیڑی ہے نا ساری، او اس سائیڈ اپر چلان پئی گئے۔ ادھروں بن آلی روڈ اپروں، او تکو ساری ٹریفک جیڑی ہے نا ادھر جائی رہی ہے۔ اے سائیڈ وی جیڑی ہے نا، ادھر صرف سنگل آئی رہی ہے ٹریفک، جیڑی ادھروں آئی رہی ہے نا، اس کی ادھر اندر سدھا بھیجن لگے ہوئے نے۔ او تکو۔ گزشتہ جیڑا لاک ڈاؤن ہویا سی نا میرپور نے اندر، اس نے وچ تساں نے علم وچ ہوسی کہ پلاک نے مقام اپر جیڑی ساڑی کرین سی نا، ساڑی بلدیہ میرپور نی، جس نے نال کنٹینر انہاں لائے سن ڈڈیال پلاکاں نے پلا اپر۔ او کرین جیڑی ہے نا، اتھا پلاک سکولاں نے باہر کھلتی سی، اتھا جیڑا نا اسی اگ لائی چھوڑی سی۔ اور اگر اج او اتھا ہونی نا، تے اے چروک ویلے نا جیڑا اسی چائی لون۔ ہن اے دوسری جیڑی مشین ہے نا، اے منگائی ہے نا، لیکن اس نے نال اسی کافی مشکل ہوسی اسی سدھا کرنا اور جیڑی روڈ ہے نا، اس کی بحال کرنا۔ بلدیہ نے جیڑے اہلکار ہیں نا، او اتھا آئی گئے نے، تکن لگے ہوسو، اے بالکل صفائی شفائی جیڑی ہے نا، اے کران لگے ہوئے نے، کیونکہ بہت زیادہ اے پوری روڈ پر جیڑا نا کچرا سی۔ اس سانگی میں اج نی تازہ ترین اپڈیٹ دے رہا۔ اج مارننگ ٹائم، سکول ٹائم وچ جناب اے واقعہ پیش آیا ہوا ہے۔ اور جیسے اجوا گارڈن تو تھوڑے جے اگے اچھو، ڈیری چودھریاں نے مقام اپروں، اس تو اور اجوا نے درمیان وچ جناب اے حادثہ پیش آیا ہوا ہے۔ اور اوور سپیڈنگ جیڑی ہے نا، اتھے نے جیڑے گواہان نا، او دسن لگے کہ اوور سپیڈنگ ہے، اور پولیس نا وی اے موقف ہے کہ اوور سپیڈنگ ہوئی ہے۔ اور اس جگہ پر فٹ پاتھ نے نال اے جو ہے نا، او ٹکرایا ہوا ہے اور اتھوں جائی کے پھر اے اس جگہ پر الٹی گیا ہوا ہے۔ اے تساں تکن لگے ہو گڈی نی سکرین پوری نی پوری جیڑی ہے نا، اے دوئے حصے ڈبل پے ہوئے نے تکو۔ انتظار کری رہے ن۔ اور اے تکو جناب، ہن کوئی جگاڑ جیڑا نا، ظاہر ہے اے جگاڑ ہی ہے نا، جیڑی بڑی کرین سی نا، جس نا ایکچوئل کم سی، اس نے اندر تے سارا پورا سٹرکچر موجود سی، لیکن دھرنے نے دوران جیڑا نا اتھے کچھ جیڑے شر پسند سن، انہاں اس کی ساڑی چھوڑیا اور وہ آپریٹ ہی نہیں سی کری سکی۔ ہن تکنے آں کہ اس نال اسی کس طرح سدھا کرنے آں، کیونکہ پوری سائیڈ جیڑی ہے نا، ٹریفک جیڑی ہے نا، رکی ہوئی ہے۔ اس سائیڈ پر بھی ٹریفک بند ہے اور اس سائیڈ پر بھی، اور ساری ٹریفک جیڑی ہے نا، بن والی روڈا پر جائی رہی ہے۔ او پلر، ہیلو، ہاں، نہ کدھر واپس کرنا ہے؟ رسا پانے نی کوشش کری رہے ن، پورا گولائی نے اندر، کیونکہ ہور تاں کوئی آپشن کو نہیں نظر آئی رہیا۔ ڈبل پان دیو نا، ڈبل ٹھیک رہے۔ چھوٹا رسا ہے، گڈی سوکھی جائے گی بھائی۔ یہ رسا سیدھا ہے۔ تھوڑا اے کینچی بھی دے۔ او 10 روپے دی دے۔ اوپر۔ اے سوا جا چکے ہو۔ اے جی، اے ڈبہ، اے پیا ہے۔ ہیلو۔ بالآخر تجربہ کامیاب ہوئی گیا اور سدھی کری چھوڑی ہے گڈی۔ ہن سائیڈ پر کرسن تاکہ روڈ جیڑی ہے نا، او خالی ہوئی سکے اور ٹریفک جیڑی ہے نا، او نارمل روٹین پر جائی سکے۔ اے تساں جناب ساری صورتحال تکی ہے۔ اے اج صبح حادثہ ہویا سکول ٹائم اور اوور سپیڈنگ نی وجہ تو جناب اتنا زیادہ نقصان اور بچے بھی زخمی ہوئے اور اے ساری صورتحال سی۔ اور اس ویلے اساں تک لگے ہوئے جناب کہ گڈی جیڑی ہے نا، او اتھوں چائی چھوڑی ہے نے اور اس کی لئی کے ہن کافی اگے لے گئے نے، او تکن لگے کس جگہ پر جائی رہی ہے۔ سائیڈ پر کدھر کھلاسن اور صفائی وغیرہ کری کے، کیونکہ انجن آئل جیڑا نا بہت زیادہ پیا اس جگہ پر، موبلائل وغیرہ، تے اس نی جناب صفائی وغیرہ کرسن۔ اس تو بعد جناب پھر اس سائیڈ کی ٹریفک اسا کھولی چھوڑسن۔ اے سامنے تساں تکن لگے ہو، اس جگہ پر آنی کے کھلایا نے، نیو سٹی چوک اچ۔ پولیس والے بھی اس جگہ پر آئی گئے، روڈ جیڑی ہے نا، واگزار کرائی چھوڑی ہے نے۔ اے جناب اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے اج نی تازہ ترین۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔